صرف یہ چھ موم جامہ یوتن گسان چھ وے دکاندارس نشن سچ چھ ہکان سچ چھ اور دیوان یہ لباب سے مزن اس چھ ہکان مطلب اگر اخبار اسے بدل کین اسے اخبار چھ ہکان دادرت سچ چھ زمین مز گس سہ ہک دادرت زوری گسن وری گس سو یا شہر یتھ گسن سچ ہکان دادرت مگر یہ چھن خاص کر موم جامہ یہ چھن ہکان دادرت کین تہ تم سے دس چھ واری واری پریشانی گسن گاؤں والن فصلے بنان کہین بنان فصل یہ لفاف آت پہ زن رنو کی سہان کہین تم سی خرابی گا زمین لفاف یہ تیتھ یوت اوس ات اگر فصل کل وپداو سہ ہیک بنت کھین اس لیے گھس نم لفاف گھن غب میں حکومت سے درخواست کرتی ہوں کہ وہ ان پالیتھین کے لفافوں کو ہمیشہ کے لیے بند کر دے تاکہ آئندہ کے لیے عوام ان لفافوں کے نقصان سے بچ سکے خاص کر گاؤں کے کھیت کھلیان اور ہمارے ندی نالے میں ہوں رفیقہ ضلع بڈگام سے کشمیر انہورڈ کی